سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. نينا، تنهنجي به قسمت مون جيان آهي. اسان ٻئي اسان ٻئي منزل نه ماڻي سگهيوسين. منهنجو ته رشتو به ٿي ويو هو ۽ وزير سان منهنجي شادي به ٿيڻ واري هئي. پر خبر نه هئي ته زندگي منهنجو ائين ساٿ ڇڏي ڏيندي. حاڪم زادي، هتي ته اهو ئي ٿيندو آهي جيڪو مرد چاهيندا آهن. اسان ته صرف خالي دل کي آسرو ئي ڏئي سگهون ٿا ۽ انهن اميدن ۽ آسرن تي اسان جي باقي زندگي گذري ويندي آهي. نينا، توکي ته اميد ئي آسرو آهي جيئڻ جو، پر منهنجون ته سڀ اميدون ئي آسرا ختم ٿي ويا. آخري اميد هئي وزير، ان کي به وڃائي ويٺي آهيان. هاڻي ٻڌاء نينا، مان ڪنهن جي سهاري جيئان؟ جڏهن قدرت وارو ڪنهن جو سهارو ختم ڪري ڇڏيندو آهي نه ته ان جي لاء ٻيو سهارو پيدا ڪري ڇڏيندو آهي. تون نااميد نه ٿي حاڪم زادي، الله سائين تنهنجي لاء ڪا نه ڪا واٽ ضرور کوليندو. هاڻي منهنجو پنڌ موت طرف آهي، ٻي ڪا به واٽ ڪانهي ڪا، جتي مان زندگي گذاري سگهان. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.